Lecteurs débutants, enfants, parents, bienvenue dans une nouvelle vidéo pour aujourd'hui. J'espère que vous allez très bien. أهلا وسهلا فيكم بفيديو جديد ومعلومات جديدة لليوم. اليوم الفيديو موجه للأهالي، للطلاب، للأولاد اللي هن أول مرة بفوتوا على المدرسة، البري سكولير، البوتي جاردان، الجران جاردان، حتى الكلاس بريمير. الفيديو هيدا بيعلمنا كيف نقدر نعمل une bonne lecture pour nos enfants، كيف نقدر نعمل قراءة بطريقة فلويديتي للأولاد، ونختار الكتب يلي هي en relation avec la psychologie des enfants. Comment ça? Restez jusqu'au bout de la vidéo pour pouvoir comprendre. بداية مثلا عندي la lettre B. Donc la lettre B c'est une lettre et écrire dans différentes par exemple méthodes. Comment? Au début du mot, au milieu du mot et à la fin du mot. Donc par exemple dans le mot bateau, on commence par la lettre B et on dit pour le lève B, bateau, bateau. Et ici la lettre B au milieu du mot. شايفين اللتر B بوسط الكلمة، وهيك بيقدر الطالب أو التلميذ أو الولد اللي أول مرة بيشوف الكلمة إنه يعرف اللتر B ممكن يشوفه بأول الكلمة أو بوسط الكلمة، أو مثلا مثل كلمة راب، لعراب بآخر الكلمة. الطريقة بتقديم الحرف بهيدي الطريقة بتحفر عند الولد الكلمة من خلال الصورة، وهو أسلوب كتير مهم من غير ما نترجم بالعربي إذا احنا ما بدنا ندخل الترجمة بطريقة التعلم. مثلا لناخد لا لتر دي par exemple، بنقول للولد عنا هيدا الحرف دي، ممكن نقول له مثلا اعمل دائرة حول الحرف entoure la lettre D، وهيك بيقدر الولد يشوف بالكلمة la lettre D par exemple dans le mot dinosaure la lettre D au début du mot ببداية الكلمة. مثلا بوسط الكلمة عنا le mot ardoise، ardoise عم يسمع الطفل الد la lettre D dans au milieu du mot. Et à la fin par exemple le mot stade، le mot stade، وهيك بيقدر الطفل مثل ما قلنا انه يميز الحرف ببداية الكلمة او بوسط الكلمة او باخر الكلمة. هذا الكتاب بيخلينا نقدر نعلم الولد بطريقة حلوة سهلة مبسطة، وبيقدر ياخد اكبر قدر من الكلمات يلي هو طبعا حيحتاجها بالسنوات القادمة من المرحلة الدراسية. Merci d'avoir regardé cette vidéo et à la fois prochaine avec une nouvelle vidéo et nouvelles informations. À bientôt.